گلاب بھائی وڑی کنگی ایں۔ نوں بغیر وڑا نبی، گاڑی میں داشتگاں، منی 60 لکھ بیکی شن داشتا۔ تئی 60 لکھ ء ہمے زمبادے گوں باراں اے مرد ء داشتا۔ گڑا وڑے بکن، رندا ہرچون دیر گوزی پدا مصیبت بہ گنتر، گڑا مردمے پٹیں جاگے مردم چیز تو نیتا یکی ہمے گوشا شمے بھائی مسئلہ حل ہستیں۔ سیٹھ قدوس ہمدا ایں، مسئلہ شمے حل کن۔ برے ہمائی کرا، قدوس کرا براں ہو۔ پکا مسئلہ حل کن۔ مسئلہ حل۔ گڑا ہمت کنے۔ ہاں، دیر مردم مکن نا، پدا مسئلہ۔ بلے اگاں مسئلہ حل کن، چیزے منی گڑا تو چی شے؟ چیزے منی کرا ما گوکا زوراں گوں وتی گا۔ منی گونڈی تشترکے، اگاں مسئلہ میں حل کو، قربانی کنے ہمیں۔ تشترا گوکا زیر کو، یا بر رویں برے حالے کنے، بلے ہاں، گوئے نا پدا۔ بلے حل کا مسئلہ؟ حل کا؟ حل کا، ہو۔ بس اے گوکا ہی قربانی منی بیکا بکشی بدا۔ حل کا، مسئلہ حل کا جلدی۔ برے تمہارا۔ تو برے حالا میرے مسئلہ چیز ہستے نا۔ کروڑانی مسئلہ ما حل کتگا، کروڑانی اندازہ من ہفتگی 2 کروڑ مسئلہ ما حل کتا۔ من چے بازارا نشتگا مسئلہ حل کنگا۔ ہچ پریشان مبی آ۔ یہ کوٹ نہیں، یہ اشکا من گورا نہیں، یہ مسئلہ حل کنگے گا۔ کوٹ، اینک۔ تو برو بچا گینٹا یکی ٹکگا کائیں۔ برو، نل پدا مسئلہ ہی چست ہیں۔ مسئلہ وت اچانک کجا روگا ہے؟ مارا واجہ کر روگی، مسئلہ حل کنگی۔ مسئلہ حل کنگی۔ واجہ ہمیں دے۔ ہاں، واجہ، ہاں۔ برے، برے، برے۔ سلام۔ جوڑ وشے۔ ارے جوڑ وشے، برابر ہے۔ شکر ہے۔ جوڑ وشے۔ وشے جوڑے۔ آکا مچی تو را چو مردم گو پما۔ اچھا، مسئلہ یہ تھا، یہ مسئلہ حل کن۔ مارا مسئلہ یہ گپتا کہ میں گاڑی گرگ بتا، منی گاڑی بیک گرگ بتا۔ منی زمبادے گوں باراں برتگے۔ شاباش، دیر گرگ بتگے۔ ہمے یکیں ہفتگیں روگا ایں۔ مشتا مرچی و باندا، مرچی و باندا، مچر نبی اگا مسئلہ جند حل بیگا نہ۔ اے مسئلہ چشیں مسئلہ نہ یا، اے دو موری مسئلہ یا۔ بلے واو۔ منی چمپلانی مسئلہ ایں کہ منی چمپل سستگاں، کراچی چہ پیدا کاں۔ چمپل چون ایں جا؟ بلے چمپل اشیں چا۔ بلے چمپلاں گوں مسئلہ ہے چہ کارے؟ چمپل دگہ جوڑے زوریں، دگہ چمپل تر دیے بیا گوں۔ منی پاد ہمک چمپل نزیراں کہ نیمونے پادانا شانی جبرا، نیمون بستہ پادانی، تاکہ منی جند چمپل نہ آیاں۔ ما انتظار بکنیں تی چمپل باندا پوشی کایاں، پھر آیاں یا۔ آ مردا گو کتگاں گو۔ پوشی وجہ وڑ بیائیں۔ آ پوشی بیائے۔ ہاں۔ آ پوشی بیائے۔ پکا میں مسئلہ حل بی؟ تو موری مسئلہ یا، مور۔ چی مسئلہ ہے؟ موری۔ موری مسئلہ ہے۔ ارے بھائی۔ پوشی وجہ وڑ کائیں۔ بھائی، تو یا منٹے بو، اے واجہ ہے چو منا شک کھاں کہ فیصلہ کم گاڑی کشیشیا گو دو مور آئی گاڑی۔ من تو انگا چوٹی جوڑے زوریں، رویں دین مجبور کنے برنے گو، من تو مجبور ہے برے۔ برے چوٹی جوڑے زوریں مجبور کنے واجہ چوٹا پادا کن بیا گو۔ آؤ چوٹی جوڑے برنے ٹرائی کنے برے۔ برے، برے جوڑے چوٹی زوریں برے دائنے۔ تک مسئلہ میں گال بکن۔ ہاں۔ تا منی گوما کجا مسئلہ حل بی، چمپل یا نام ہے تا تو برو گینٹا پکا چا کئی ٹکا گائے۔ واجہ ہمے ما چوٹ جوڑے آتا۔ ہمے چوٹ برے، ما کرا چوٹ جوڑے آتا واجہ۔